الحمد لله رب العالمين، صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، 24 شوال 1441، 2020 جون ماہ۔ مرچیگیں حدیث نبی صلی اللہ علیہ وسلم ءِ سنن ترمذی، ابن ماجہ، مسند احمد وغیرہ حدیث ایں، صحیح ایں۔ اشی توکا ہمے ہستیں کہ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، لو أنكم كنتم تتوكلون على الله حق توكله لرزقكم كما يرزق الطير، کہ شما اگاں اللہ ءِ سرا، رب العالمین ءِ سرا، پاکیں پروردگار ءِ سرا توکل بکنے، اعتماد ءَ وتیگا اللہ ءِ سرا بکنے، یعنی وتی توجہ ءَ دل ءِ، وتی دل ءِ تعلق ءَ، وتی دل ءِ پریاد ءَ و بھروسہ ءَ اللہ ءِ سرا بکنیت۔ تو اللہ ءِ سرا بھروسہ ہمشیں کہ اللہ ءِ گوما، اللہ ءِ بارہ ءَ شریں گمان کنگ، شریں گمان دارگ۔ شریں گمان ہمشیں کہ درستیں جہان ءِ اختیار اللہ ءِ دستایاں۔ اللہ جل جلالہ بلوٹیت یکیں منٹا گوں کلمہ لفظ کن ءَ گوں کہ کن بگوشی یعنی ببی، ہما چیز فوراً بیت۔ اور اللہ رب العالمین ءِ دستایاں تمام رزق اور اللہ ایں دیوک، درو نعمت رب العالمین ئیگاں، خالق و مالک، پاکیں پروردگار، سنبھالوک، رزق دیوک، اے درو اللہ رب العالمین ایں۔ اور ہمے چیزا دل ءِ تہا ایمان بیاریت و یقین بکن اور وتی پوریں اعتماد ءَ اللہ ءِ سرا بکن اور چہ اللہ ءَ امید بداریت اور اے یقین بکن کہ اللہ جل جلالہ ہستیں آ رزق دیوک و خیر الرازقین ایں۔ تو وقتے کہ اے ڈولا بندہ توکل بکن اللہ ءِ سرا اور ایمان بیاری اللہ ءِ سرا، پاکیں پروردگار ءِ سرا، پرچی کہ ہمائی دستاں درستیں معاملہ دنیا۔ تو اللہ ءِ نبی فرمائیں، لرزقكم كما يرزق الطير، شما وقتے اے ڈولا توکل اللہ ءِ سرا بکنے، اعتماد و بھروسہ وتی اللہ ءِ سرا بکنے، وتی ذات ءِ سرا یا مردگانی سرا یا بتانی سرا، پیر و فقیرانی سرا، یا کہ دگہ نبشتہ کتگیں طلامس و تعویذانی سرا مہ بیت، بلکیں اللہ ءِ سرا بہ بی، پرچی کہ خیر درست اللہ ءِ دستاں، ہرچی کہ ہستاں خیر اللہ ءِ دستاں، خیر چہ اللہ ءِ نیمگا کہ ہمے یقین، ہمے توکل بہ بیت اور ہمے صحیح امید بہ بیت، تو اللہ ءِ نبی فرمائیں، شمارا اللہ رب العالمین رزق داں ہنچو کہ مرگا رزق داں۔ مرگا ما شما گندیں کہ آئیا خزانہ، بینک، چین چیزے نیستیں۔ آ صحبا در کئیتیں، آ وتی چرگ واسطہ، وتی لاپ واسطہ، شوہاز واسطہ۔ لاپ خالگیں، چینکل خالگیں۔ وقتے کہ بیگاہ آ کئیتیں تو آئی لاپ پر ایں۔ یعنی در کئیت پہ توکل علی اللہ، شوہاز کاں، اللہ رب العالمین آئی داں۔ ہمے ڈولا ما انسان مومن وقتے کہ اللہ ءِ سرا توکل بکاں اور در بے وتی لوگا چے، وتی اعتماد ءَ وتی علم ءِ سرا، وتی ہنر ءِ سرا، وتی کار ءِ سرا، وتی ڈیوٹی ءِ سرا مکاں، بلکیں اے اسباب آنشاں زیریت، ہنچو کہ مرگ اسباب ءَ زیری، آ کدو ءَ وتیگا نہ وپسی شپ روچ کہ من رزق رسی نہ، بلکیں در کئے کوشش کاں۔ ہمے ڈولا مومن کوشش ءَ وتیگا بکاں حلالین ءَ، بلے توکل، اعتماد آئی ءِ نہ کہ ڈیوٹی سرا اور نہ کہ وتی زرانی سرا، نہ کہ وتی تجارت سرا، بلکہ اعتماد اللہ ءِ سرا بی۔ رزق دیوک اللہ ایں۔ چیچو مردماں کہ تجارت کناں، آنی رزق آ ڈولان ءَ برکت ماننے تجارتا۔ چیچو مردماں کہ آ وتی ڈیوٹی سرا اعتماد کتا، آنی ڈیوٹی یکیں ٹیما فنش باں، خلاص باں۔ اے درو اللہ ءِ دستایاں۔ کیا اللہ رب العالمین داری، کیا اللہ رب العالمین داں۔ چہ است اعتماد وقتی کہ اللہ ءِ سرا بکنے، اللہ نبی فرمائیں صلی اللہ علیہ وسلم، گڑا شمے رزق دروازگ پچ بی۔ شمے رزق دروازگ ہنچو کہ مرگا رزق رسی، مرگا یہ ورگ رسی تو لاپ پر بی، شمارا ہم ہمے ڈولا اللہ رب العالمین دا۔ چہ حدیثا چہ توکل، اعتماد، یک بلاہیں عبادت عظیم ہے۔ چمو واسطہ وقتی اللہ سرا ایوکا توکل کنے، تے غیر اللہ سرا، اسبابانی سرا وتی توکل و اعتمادا خلاص کنے، گڑا اللہ جل جلالہ مدد کا انت نیکیں بندیاں۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔